یا من ینادى من كل فج عمیق بألسنة شتى ولغات مختلفات وحوائج أخرى والصلاة والسلام على رسول النبي الكريم وآله الطيبين الطاهرين وأصحاب الكاملين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم معراج سراز محبتاں دا سراز معراج محبتاں دا نہیں سی کسے دی سمجھ چ آن والا سراز معراج محبتاں دا نہیں سی کسے دی سمجھ چ آن والا صدیا طالب تے گیا مطلوب اوتھے او صدیا طالب تے گیا مطلوب اوتھے تے جبرائیل سی سد کے لے جان والا جبرائیل سی سد کے لے جان والا تے بازے آنکھ دے بن دروازیاں دے کیویں پہنچیا عرشاں تے جان والا بازے آنکھ دے بن دروازیاں دے کیویں پہنچیا عرشاں تے جان والا تے ابر عقل نو ایتھے دخل کیے جانے جان والا یا لے جان والا نعرہ تکبیر، نعرہ رسالت۔ میرے انتہائی واجب الاحترام سامعین و ناظرین، میرے اس بزم و سجاون والے جتنے بھی میرے آقا علیہ السلام دے جتنے بھی تسی امتی تشریف فرما ہو، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے وچ یہ شکر ہے کہ اللہ نے سانوں توفیق دیتی کہ اساں آقا علیہ السلام دے اس بزم وچ اس محفل وچ اساں حاضر ہیں، لیکن محفلاں انجے نہیں ہو جاندی، یہ پہلے اس جگہ دی منظوری ہوتی ہے کہ اس جگہ تے ذکر ہونا ہے، تے جڑے تسی آئے بیٹھے ہو تسی نہیں ایویں نہیں آتے، یہ بھی نال ہوندہ ہے لسٹ نام درج ہوندہ ہے کنہ حاضر ہونا ہے، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ اے الحمدللہ ساڑھے عزیز چودھری امتیاز رضی احباب نے بڑی محبت نال اس محفل کا اہتمام کیتا ہے، انہاں دی ڈیوٹی بس اتنی آئی، انہاں نے محفل سجا دیتی، ہن تسی آقا دے صدے ہوئے آئے ہوئے، ہن اور کسے دا منہ نہیں ہوئی، اور اگلی گل میں کرتا ہوں نا کہ کوئی ہوئے چاہے کوئی ہوئے، یہ ہے میرے نبی علیہ السلام دی محفل، کوئی ہوئے چاہے کوئی جڑا وڈا مولوی ہوئے چاہے کوئی پیر ہوئے، وہ دی کے مجال ہے، اے ساڑھے ورگا کوئی آ جاوے تو ست آقا دی بارگاہ چ شکر ادا کریے سانو آقا نے پسند کر لے، اساں تے بان جوگے ہو گئے ہیں، ورنہ اے او در ہے جتھے جبریل پر سمیٹ کے باندھا ہے، انبیاء لائن چاہیے،
اور میں آیت قرآن پڑھی ہے یا ایھا آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اور اس آیت قرآنی سورہ حجرات کی پہلی آیت اللہ رب العزت فرما رہے ہیں اے ایمان والےو خبردار اللہ تے اللہ دے رسول تو ودھن دی کوشش نہ پہ کرے آئے۔ میں آداب رسالت پہ تھوڑی گفتگو کرنی ہے کیونکہ محفلہ سے ہر وقت کرنے ہیں، لیکن محفلہ تو اگر سن روحانی فیض نہیں حاصل ہوندہ تو وجہ کیا؟ یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم، کہ اے ایمان والےو اللہ تے اللہ دے رسول تو اگاں ودھن دی کوشش نہ پہ کرے آئے۔ ہن وجہ کی ہوئی؟ حضرت ام المومنین حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں کہ شعبان دا مہینہ گزریا، 29 دن گزر گئے، 30واں دن سمجھ نہ پئی بھئی آج رمضان دی پہلی ہے یا شعبان دی 3 ہے۔ ایک گل دی سمجھ آندی پئی ہے؟ یہ سمجھ نہ پئی، لہذا کچھ لوگاں نے کچھ اصحابہ نے روزے رکھ لے شک دے۔ گل میری سمجھ آ رہی ہے کیونکہ ٹائم زیادہ ہو گیا ہے، تو جتنے لوگ تھی بیٹھے ہو میں یہ پسند کرنا ہے بس جڑے بھی بیٹھے یہ ذکر ہے، یہ محتاج نہیں نہ کوئی پیران دا تے نہ کوئی مولویاں دا، یہ تو وہ ذکر ہے جڑا رب پیا کردا ہے، تے ساڈے زبان جو اگر ذکر ہوندا پیا ہے تو دی کرم نوازی ہے، ساڈی کی مجال ہے، یہ ذکر محتاج نہیں کسی دا، بس ایک گل میرے ذہن وچ رکھنی ہے۔ حضرت بھی فرماندے نے کہ کچھ روزے شک دی بنیاد، لیکن روزہ اچھا کام ہے، نیک کام ہے، بڑا پیار نہ سمجھا رہے ہیں، وہ روزے رکھے بھی اللہ کو پسند نہ آئے، کم نیک آئی لیکن کیوں پسند نہ آئے؟ فرماندہ پہ ہے کہ توانوں شک دی لوڑ کیڑی آئی توڑے وچ میرا محبوب جو موجود ہے، تو سب پتہ کرو میرے محبوب نے روزہ رکھا، آقا علیہ السلام تو ودھن دی کوشش کیوں کیتی نے؟ یعنی روزے رکھے بھی اللہ نو پسند نہیں آئے، جڑا نیت بھائی نیک کام ہے لیکن رسول تو پہ آوت ہے، اللہ نو نیک کام بھی پسند نہیں آیا۔ اور ایک دفعہ کی ہویا عید الاضحیٰ دے موقع تے میرے آقا علیہ السلام نے اپنے جانوروں دی قربانیاں نہ دیتی ہیں، بعض اصحابہ نے پہلے دے لینا، اللہ نے وہ قربانیاں دیتی ہوئی پسند نہیں آئی، اللہ نے آکھا میں نے قربانیاں پسند نہیں، میرے نبی تو پہلے میرے محبوب تو پہلے قربانیاں کیوں دے دینی ہیں؟ لہٰذا انہوں نے دوبارہ قربانیاں دینیاں پئیاں، دوبارہ قربانیاں دینیاں پئیاں۔ میرے آقا علیہ السلام نے ایک اصحابی رسول نے صد ماریا اور دیر نہ لایا، حضور نے پوچھا دیر نہ لاؤن دی وجہ کی ہے؟ آخدہ یا رسول اللہ نماز پڑھ رہا ہوں، اس کہا میں نماز پڑھ رہا ہوں، میرے آقا نے فرمایا تیرے پتہ نہیں جدو میں صد مارا، جدو میں صد مارا کیا قرآن دی آیت آپ بھول گئے ہو؟ جدو اللہ تے اللہ دا رسول صد مارے جڑی حالت ہے وہ فوراں نہ ہو، اگر نبی صد مارے اگر نماز جو نماز کو چھوڑ دے پہلے نبی دا حکم منو آواز تے لبیک آکھو، جو میرا نبی فرماوے وہ کم من کے جس لئے کم تو آپ اجازت دے دے، جیڑی جگہ تو نماز چھوڑی آئی اٹھائیں پھر شروع کر دے وہ نمی نیت کرن دی لوڑ بھی نہیں۔ یہ ہے میرے نبی علیہ السلام دی شان، اللہ دس رہا ہے خبردار اپنی عبادت دا گھمنڈ نہ پہ کرے آئے، اگر میرے نبی تو بدھن دی کوشش کیتی تو توڑے پلے کچھ نہ رہ جاسی، توڑے وہ روزے ہی قبول نہ ہو سے، اے بعض اوقات نہیں ہوتا نا کہ یہ ذہن نہ رہ جاوے آنا ساڑھا نبی ساڑھا محبوب اتنے روزے رکھتا ہے اتنے نفل پڑھتا ہے تو میں اس کو بعد پڑھ رہا تو مت ذہن کے گمانڈا آ جاوے خبردار لات تو کرتے ہیں۔ حدیبیہ دے مقام تے میرے آقا علیہ السلام دے نال اصحابہ کرام نال موجود ہیں، عمرہ کرن دا ارادہ ہے لیکن کفار مکہ نے مزاحمت کی تھی، عمرہ نہ کرن دیتا،
آقا अलैहिस्सलाम ने अपना सफीर बना के हजरत उस्मान रज़ी अल्लाह ताला अन्हु को भेजा कि जाओ कुफार मक्का नाल गल करो कि असी लड़न नहीं आए, असी उमरा करन आए हैं। 1400 असाब मेरे नाल ने, मेरे गुलाम नाल ने, असा सिर्फ उमरा करना है तो वापस आ जाना। तो आज हजरत उस्मान गए, अगू सारे लोग मिलने वाले सन, अपने खानदान दे भी सन। उन्होंने कहा कि मेरा आका है नाल उन्होंने गुलाम ने 1400, असा सिर्फ उमरा करना है। उन्होंने कहा नहीं ऐसा नहीं करन देंगे, घमंड सन कुफार। लेकिन चलो उस्मान तू आ गया है ना, तेरे नाल तल्लुकात हैं, चूंकि तू आ गया है तो तू अकेला उमरा कर ला, असी सारे नहीं करन देंगे, तू कर ला। इंज सामने काबा है, हजर असवद है, सफा मरवा है, इंज वेख के कहते ने की समझते हो अगर मेरे आका उमरा ना करे तो मैं उस्मान कर लवांगा। मैं जानना ला तो कद्दे मुबैना यदा रसूल, मैं अपने नबी तू वध के किवें कोई इबादत कर सकना। ये ईमान दिता है लोगों को, आने वाली नस्लों को कि खबरदार इबादत ही वो है जेड़े मेरे नबी दे इश्क और दे अदब नाल होएगी। और अगली आयत सूरह हुजरात, अगली आयत या अय्युहल्लज़ीना आमनू ला तरफऊ अस्वातकुम फौका सौतिन नबी, ऐ ईमान वालेओ खबरदार अपनी आवाज़ों नूं मेरे महबूब की आवाज़ तू बुलंद ना पे करया है। अल्लाह किस नूं आख रहा है? ईमान वालेओं नूं, यहूदियों नूं नहीं कहा, ऐ ईसाइयों नूं नहीं कहा, ईमान वालेओं नूं कहा है खबरदार मेरे महबूब की आवाज़ तू अपनी आवाज़ां भी बुलंद ना करया है। अगर बुलंद की आवाज़ तो की हो सी सारिया इबादत खत्म हो जासन, गारत हो जासन, हफ्त कर लिए जासन, खत्म हो जासन, जब्त नहीं हफ्त कर ले जासन। जब्त होंदा है जड़ा बाकी सरकार कोई शायद जब्त हो जावे तो फिर फैसला होवे बहाल भी हो सकता है। ना ना अल्लाह सही कहता है हफ्त हो जाएंगे, फिर रवणगियां ही नहीं, तुहानू ओदा शऊर ही नहीं होएगा। तुसी अपने आप को बड़ा हाजी समझते रहोगे, अपने आप को नमाजी समझते रहोगे, अपने समझोगे असी जिहाद में हिस्सा लिया है, लेकिन नबी दी बारगाह में थोड़ा जा भी उच्चा बोले ना नमाजा रह जाएंगियां, ना ज़काता रह जाएंगियां, ना हज रह जाएगी, कुछ भी नहीं रहेगा। सिर्फ कितनी नबी दी बारगाह च उच्चा बोलना। अल्लाह क्या शान है मेरे आका दी। और जानते ने हुण अली दी गोद च मेरे आका दा सर, नमाज असर कज़ा पे होंदी है उस अली दी जिसने आज तक कज़ा नहीं की। इस कायनात मेरे नबी दे नाल ही नमाज शुरू करने वाला अली घर में शुरू हुई ना, बचपन तू मेरे नबी ने नीति के नाल पहला मुक्तदी अली बन गया। ओ अली जिसने कभी नमाज कज़ा नहीं की, उसकी गोद च नबी दा सर ते नमाज असर होंदी पई है कज़ा। ते अली वर्गा नमाजी कोई आम नमाजी नहीं, अली नमाज असर नूं भी जानदा है ते फिर भी जानदा है मेरी गोद सिर केड़े सोने दा। अली जानदा है, अली नूं ईमान है कि आम हस्ती नहीं है जेड़ी आराम फरमा रही है, ये वो हस्ती है जिसका कोई अमल अल्लाह दे हुक्म तो बगैर नहीं होता। अल्लाह पसंद ही करता है कि मैं अली की गोद होवे उसका महबूब इन्हें आराम करता रहे। अली ने नहीं जगाया, मेरे आका ने पूछा खुद जिसले आराम जिसले उठे फरमाया अली नमाज कज़ा हो गई है या उस वक्त तुसी आराम फरमा रहे थे। अली तू अगे भी कभी नहीं कज़ा की ते आज भी नहीं होनी। इंज इशारा किया है, सूरज वापस आया है असर ते। हुण इत्थे नतीजा की निकलिया है कि निज़ाम फलकी दे मोहताज नहीं है, निज़ाम फलकी इन्हां दा मोहताज है, ये मोहताज नहीं है। निज़ाम फलकी कायनात इन्हां दी मोहताज है, इन्हां दे इशारे नाल। हुण अली ने मेरे आका दा कदर की। अली वर्गा नमाजी जिस अली ने जे एक एक ज़रब दे उत्ते एक एक गल दे पता नहीं कितनी हदीसां ने
اس علی کو پوچھا جاوے تسی کون ہو، کہندے نے میں محمد دے غلام جو غلام ہوں۔ علی نے رستہ ہی روک دیتا ہے، خبردار کوئی آونا لا کر علی برابری نہیں کر سکتا، اور خبردار کوئی کرے نبی دی بارگاہ دے وچ اپنے آپ کو۔ اور ایک چیز آداب رسالت میرے نبی علیہ السلام نے، چونکہ اسی یہ محفلہ کرانے ہیں سانو آداب رسالت، اور میں یہ سمجھنا ہوں اس لیے محفلہ ہون نا ساڈا یہ ایمان ہوتا ہے کہ ساڈے آقا بھی تشریف لے آندے ہیں، پھر ذرا ذہن وچ رکھنا چاہیے اگر آقا ہیں تو سانو انہاں دے سامنے کیویں بیٹھنا چاہیے، اگر آداب رسالت ہیں، اگر اس چیز تے ایمان ہے، ایمان انج ہونا چاہیے۔ ایک جگہ تے بارش نہیں سی ہو رہی تھی تے نماز بارش واسطے نماز استسقا پڑھنی سی، سارے نے اعلان کیتا کہ فلانے میدان وچ جمع ہو جاؤ، سارے جمع ہو جاؤ تو تے نماز پڑھنی ہے تے دعا منگنی